تۆۋەندە شۇ، يەنى سىلەر سورىغان شەرقىي تۈركىستاندا كىشىلەرنى خىتاي تېلېفون ئېلىپ، بىزگە ئىشلە، ئاتا-ئاناڭ بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىڭ بىلەن كۆرۈشتۈرۈپ قويىمەن. ئىقتىساد لازىم بولسا بېرىمەن. بېرىلە، ئېۋەتىپ بېرىلە. ھەتتا شۇنداق دەپتۇ، تۈركىيەنىڭ ئىقتىسادى كەينىگە چېكىنىپ كەتتى. يەر تەۋرەش بىلەن. شۇنىڭ ئۈچۈن ئىقتىسادتا قىينىلىپ قالدىڭلار. بىز سىلەرگە ياردەم بېرىلى. ھە، دەپتۇكى، ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايمىز. خىزمەت قىلىڭمۇ دېمەيمىز. بىزدىن پۇل ياردىمىمىزنى قوبۇل قىلساڭلار بولىدۇ، دەپتۇ. ۋاي، نېمىدە ئاق كۆڭۈل بولۇپ كەتتىڭ، ئەي رەزىل ئىپلاسلار، ئەي خائىنلار. ئەي ئۇيغۇر، سەن تېلېفون ئېلىۋاتىسەن، شەرقىي تۈركىستانلىق مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداش. سەندە قايسى ئەخلاق، قايسى ۋىجدان، قايسى نومۇس، قايسى ئىنسانلىق بىلەن، قايسى ئۇيغۇر تىلىنى سۆزلەپ تېلېفون ئېلىۋاتىسەن؟ ئۆزۈڭنىڭ ۋىجدانى، بىر ئىنسانلىق ۋىجدانى، بىر ئۇيغۇرلۇق ۋىجدانى سېنىڭدىن نېمە دەپ سوراق قىلىۋاتىدۇ، نېمە دەۋاتىدۇ ئۆزۈڭنىڭ ۋىجدانى ئۆزۈڭگە؟ بۇ ۋىجدانىڭ قويغان سوئالغا جاۋاب بېرەلەمسەن؟ سەندە ۋىجدانىڭ ساڭا بىر سوئال قويدىمۇ؟ ئەخلاقىڭ، ئىنسانلىقىڭ ساڭا بىر سوئال قويدىمۇ؟ بۇنى سەن تېلېفون ئېلىۋاتقان ئاتالمىش ئۇيغۇر، خائىن، غالچىلارغا دەيدىغان گېپىم بۇ ئەمدى. ھەي، ماشۇڭرۇن دېگەن ئەخلاقسىز، ۋىجدانسىز، ئىنسانلىقنى يوقاتقان مەخلۇق. ھەي، شى جىنپىڭدىن ئىبارەت خۇنپەر، جاللات، ئىنسانىي ئەخلاق، ۋىجداندىن خەۋەرسىز، نومۇسسىز، شەرەپسىز، مەلئۇن. بۈگۈن مۇشۇ يەردە جېنىنى باقالمىغان ئادەملەرگە تېلېفون ئېلىپ، ماڭا ئىشلە دېسەڭ، سەندىكى كۈچۈڭ، سەندىكى داۋا قىلىۋاتقان شانى شەۋكەت، دۇنيادىكى ئابرۇيىڭ نەدە قالدى، ئالدامچى، مەينەت، نومۇسسىز، شەرەپسىز، ئەخلەتناق خىتاي. سەن ئەخلەت دېسەكمۇ، ئەخلەت ھاقارەت قىلغان بولىمەن جۇمۇ مەن. مۇشۇ خىتاي مۇنداق تەھلىل قىلدىم مەن. بۇنىڭ ھېچقانداق بىر، ھەي، بۇ ھېچقانداق دۇنيادا مۇشۇ نېمىدىن بېرى، ياپون قارشى ئۇرۇش، 100 يىلنىڭ مابەينىدە ئۇرۇشقا چىرىپ باققان خىتاي ئەمەس بۇ. ھە، بىز شۇنداق، ھە، خىتاي، سەن ئۇ قەدەر كۈچلۈك نېمە ئۈچۈن بۇ تۇل خوتۇنلىرىغا؟ ئانىسى، دادىسى يوق. ھە، بالىلىرىنى باقالمىغان تۇل خوتۇنلىرىغا تېلېفون ئالىسەن. بۇنىڭ خىتاينىڭ ئاجىزلىقى. جېنىنى باقمىغان ياش بالىغا، ئوقۇغۇچىلارغا تېلېفون ئېلىپ، ماڭا ئىشلە دەيسەن، رەزىل ئىپلاس. ۋاي، سەندە نەدە كۈچ، نەدە ۋە؟ بۇ خىتاينىڭ كۈچى ئەمەس بۇ. ئاجىزلىقى جۇمۇ ماۋۇ. دۇنيادا نەدە ھاراق ئىچىشقا مەجبۇرلايدىغان دۆلەت نەدە بار؟ زىنا قىلىش، پاھىشىۋازلىق قىلىشقا زورلايدىغان دۆلەت نەدە بار؟ ھەممىسى چەكلەيدۇ بۇنى. تاماكا چېكىشنى مەجبۇرلايدىغان، تاماكا چېكىش دەيدىغان دۆلەت نەدە بار؟ قىمار ئويناشنى ئۆگىتىدىغان دۆلەت نەدە بار؟ دۆلەت مۇشۇ نەرسىنى چەكلەش بىلەن دۆلەت بولىدىغان نەرسە ئەمدى. بۈگۈن ۋەتەن بولمىغانلىقى ئۈچۈن، ۋەتىنىمىزنى خىتايغا ئىشغال قىلدۇرۇپ، تاجاۋۇزچىلىقىغا بويسۇندۇرۇپ بەرگەنلىكىمىز ئۈچۈن مۇشۇنچىۋالا خورلۇق، دەپسەندىلەشنىچۇ تارتىۋاتىمىز يا بىز. مۇشۇ خورلۇقنىڭ ھەننىۋاسىنىچۇ چېكىۋاتىمىز يا بۈگۈن. بىرى ئۈچۈن، بىر ئادەم ئۈچۈن ۋەتەن نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى مۇشۇنىڭدىن كۆرۈۋالالايمىز يا بۇ يەردە. يەنى بۈگۈن تېخى بىز دىندار، ۋەتەنمۇ دېمەيمىز، مىللەتمۇ دېمەيمىز، دىن دەيمىز. ھەي، تەتۈر تۆرلەپ قالغان گۇينىڭ بالىلىرى. دىن دېگەن ۋەتەن دېگەن گەپ شۇ. ئىمان دېگەن ۋەتەن دېگەن گەپ، ئىسلام دېگەن ۋەتەن، تۇپراق دېگەن گەپ بۇ. ئەمدى بۇ نەزەرىيە، بۇ يالغان سەپسەتە قانداق قىلغىلىق ئىنساندىن؟ ئۆزىنىڭ جەننىتىنىمۇ، ۋەتىنىنىمۇ، دۆلىتىنىمۇ، جىھادىنىمۇ، ھەممە يەرنى باشقا يەردىن ئىزدەيدىغان قىلىپ قويايلى. ئاندىن دۈشمەننى باشقا يەردىن ئىزدەيدىغان قىلىپ، دۈشمەن نەق تۇرسۇن. خەق بۈگۈن دۈشمەننى قوغلاپ يۈرۈپ، تېپىپ ئۆلتۈرۈۋاتسا، بىزنىڭ ۋەتىنىمىزنى ئۆيگە چىرىپ بەرگەن دۈشمەننىچۇ مېھمان قىلىدىغان. ئۇ دۈشمەننى مېھمان قىلىدىغان مىللەت پەقەت ئۇيغۇرمۇ، شەرقىي تۈركىستانلىق. ئۇ دۈشمەننى ئۆيدە دوست تۇتۇپ ياتقۇزىدىغان يەر يۈزى تارىخىدا بولاپ باققان دۈشمەنلىك جۇمۇ ماۋۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ خارلىقنى چەكمەي قانداق قىلىدۇ بۇ مىللەت؟ بۇ قانداق بولاپ بۇ مىللەت بۇ دۈشمەن ئۆيگە چىرىپ يېتىپ بەرسە، تاش بىلەن مېڭىسىگە بىرنى ئۇرىدىغان قەھرىمان چىقمىسا، مىيادە دۈشمەن ئىزدەپ، شېھىتلىك ئىزدەپ يۈرگەن چەت ئەلدە. ئاي شېھىت بولىدىغان، جەننەتنىڭ ئاي ئۈستىگىلام چۈشىدىغان، نەق ئاي قۇرئان ۋە سۈننەتتە تارىختىن بىر پۈتكۈل پەيغەمبەرلەر ئۇرۇش قىلغان، جىھاد قىلغان ۋە كۈرەش قىلغان، مۇجادىلە قىلغان دۈشمەننىڭ تام ئۆزى بۈگۈنكى جەمئىيەتتە خىتايدىن باشقا دۈشمەن يوق. ئەمدى خىتاي ئۇكەن ئەمدى. شۇنداقمۇ؟ ئەمدى بىزنىڭ ما تېلېفوندا ئېلىپ خىتايغا ئىشلەۋاتقان مەلئۇن گۇيلىنى. ھەي، سەن بىر قېتىم خىتاي ساڭا تېلېفون ئالغانلىقنىڭ ئۆزىمۇ ھاقارەت ھېس قىلىشىڭ لازىم. بۇ خىتاي ئاللانىڭ، ئىنسانلىقنىڭ دۈشمىنى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دۈشمىنى، مېنىڭ دۈشمىنىم. بۇ دۈشمەن نېمە ئۈچۈن ماڭا تېلېفون ئالا؟ كېسىلىم نەدە ئىدى مېنىڭ دېمەمسە؟ بۇ قانداق بولاپ ئاشۇ نەچچە مىڭ كىلومېتىر ئۇزاقلىق تۇرۇپ سەن كېسەلنى دەپ تېلېفون ئالىدا؟ نېمە ئىشقا ئالىدۇ سېنى؟ سېنىڭ ئاجىزلىق كېسەللىكىڭنى بېيجىڭدا ئولتۇرۇپ دىياگنوزنى قويۇپ بولغان گۇيلى ئاۋۇ. سېنىڭ كېسەللىكىڭنى. ھەي، مەن بۇ يەردە سۆزلىسەم گەپ جىق. ھەي، سەن بۇ چەت ئەلدە تۇرۇپ خىتاينىڭ بايرىقىنى كۆتۈرسە بەشكەكتە گۇي. چەت ئەلدە تۇرۇپ خىتاي كونسۇللۇقىغا بېرىپ ۋىرۇسقا ياردەم قىلدىم دەپ پۇلنى توپلايسەن. ۋاي، سەن خائىن گۇيلا، قانداق گۇيلا، ۋە سەن قانداق ئىنسان، قانداق مەخلۇق؟ نېيىڭ ئادەم بولاپ قالدى، نېيىڭ ئىنسان بولاپ قالدى، بۇ دۈشمىنىڭنى يوقلاپ بارىدىغان ئىش بولامدا؟ ئۆيگە چىرىپ، قىز بالىلىقىڭنى دەپسەندە قىلىۋاتسا، تاجاۋۇز قىلىۋاتسا، باسقۇنچىلىق قىلىۋاتسا، ئۆلتۈرۈۋاتسا، قىرىۋاتسا، مۇشۇ جىنايەتنى ھەممىسى خىتاي ئىشلىسە، يەنە سەن ما چەت ئەلدىكى غالچى خائىن گۇيلا بېرىپ، ئېنىڭ بايرىقىنى تېخى كۆتۈرىسى گۇيلا. ئېنىڭچۇ كېسەل بولاپ قالسا، ۋىرۇس بولاپ قالسا، خىتاي ۋىرۇس دۇنيانى بۇلغىغان تۇرسا، ئاپەت ئەپ كەلگەن تۇرسا، يەنە خىتاي ۋىرۇس بولاپ قاپتۇ دەپ سەن پۇل يىغىپ، نۇرغۇن كەمبەغەل ئاشىل تۇرسا، خىتاي كونسۇلىغا پۇل ئاپىرىپ بېرىسەن. ئەمدى ماگۈل مۇشۇ ئىستانبۇلدا ھەر يەرگە تېلېفون ئېلىپ، بىزگە ئىشلە دەپ پۇل، سېنىڭ كېسىلىڭ بولمىسا نېمە ئىش؟ ھە، ماڭا تېلېفون، ھە، خىتاي ماڭا ئالا تېلېفونۇڭنى. مېنىڭ تېلېفونۇمنى بىلمەمسەن، بىلىسەن سەن. ساڭا غالچى گۇيلىدىن، يەنە بۇ تېلېفوننى بىلىدىغان بىزنىڭ غالچىلىرىمىز ساڭا يوللاپ بەرگەن بولۇشى مۇمكىن، يوللاپ سەن بىلمەي قالمايسەن. ئالا تېلېفوننى ماڭا. ئالالمايسەن. نېمە ئۈچۈن بۇ كېسەللىك تېلېفون ئالىدا؟ ھە، بۇ كېسەلنىڭ مىجەز خاراكتېرىنى بىلىپ بولغان. بىلىپ بولغاندىن كېيىن، ھە، مۇشۇ گۇينىڭ كېسىلى بىز بىلەن ئوخشاش چىقىدۇ، تارتىدۇ. ئانىسىغا ئامراق، دادىسىغا ئامراق، بالىسىغا ئامراق، قىزىغا ئامراق، تۇغقانلىرىغا ئامراق دەيسەن. ئەي گۇيلا، بۇ ھەممە ئادەمنى ئۇرۇق-تۇغقىنى، ئاتا-ئانا، بالا-چاقىلىرى ئامراق قىلىپ ياراتتى بۇ يەردە. ئاللا قويغان قانۇنىيەت. بۇ ئامراقلىق سېنىڭ ۋىجدانىڭ، ئىمانىڭ، ئىسلامىي ئەخلاقىي كىشىلىكىڭنى زېدىلەيدىغان بولسا، بۇ ئۇرۇق-تۇغقانچىلىق ھەممىدىن ۋاز كېچىسەن. چۈشىنىشكە بولاتامدۇ گەپ؟ سېنىڭ كىشىلىكىڭ، ۋىجدانىڭ، ئىنسانلىقىڭ، مۇسۇلمانلىقىڭ، ئۇيغۇرلۇقۇڭ، قازاقلىقىڭ، قىرغىزلىقىڭ، يەنى شەرقىي تۈركىستانلىقىڭ، ئىنسانلىقىڭ نەدە قالدى سېنىڭ بۇ يەردە؟ نېمە قالدى سېنى؟ قانداق بولاپ تۈركىستانلىق؟ قانداق بولاپ شەرقىي تۈركىستانلىق؟ قانداق بولاپ ئۇيغۇر، قازاق بولاپ ياشايسەن سەن؟ سېنى ئۇيغۇر، قازاق قىلغان، يەنى شەرقىي تۈركىستانلىق قىلغان ئامىل نېمە؟ بۇنى دەپسەندە قىلامسەن؟ بۇنى خورلامسەن؟ بۇنى ئېزەمسەن؟ بۇنى ئېزىش ۋىجدانىڭ، ئەخلاقىڭ، نومۇسۇڭ، كىشىلىكىڭنى، ئائىلەڭ ۋە جەمئىيىتىڭنى، غۇرۇرۇڭنى دەپسەندە قىلغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. ساڭا بۇنىڭدىن ئارتۇق خارلىق بولمايدۇ جۇمۇ بۇ يەردە. خارلىق مۇشۇ. سېنىڭ پۇلۇڭ بولسىمۇ، باي بولساڭ، مەيلىڭ زىيالىي، مەيلىڭ موللا، قايسى سۈپەتكە كىرىۋالساڭ، ھەر قايسى سۈپەت تېپىلسا تېپىلسۇن، بۇ يەردە مۇشۇنداقچۇ كىشىلىكىڭ يۇقىرىدا ئېيتىلغان سۈپەتنى دەپسەندە قىلغان بولىدىكەنسەن، سەندە كىشىلىك ۋە ئىنسانلىقنىڭ بايلىق دېگەننىڭ ھەممىسى سىفىر ئۇ. نۆل ئۇ. ئەخلەت ئۇ. سەن بىر گۇي چىقىپ، ھەي گۇي! نېمىشقا تېلېفون ئالدىڭ ماڭا دېيەلمەيدۇ يا ماگۈلنىڭ ئىچىدە. ۋاي بىر ئىنسان چىقىپ، ھەي گۇي، نېمىشقا تېلېفون ئالدىڭ؟ دەيدىغان بىر ئادەم چىقماي، ئاشۇنىڭغىچۇ يوقاپ كېتىدۇ ھەممەيلەن. يوق دېمەيدۇ. ئۇ رەت قىلىش يەتمەيدۇ. نېمىشقا ئالدىڭ تېلېفوننى؟ سەن كىمسەن؟ سەن ئۇيغۇرمۇ؟ ئاناڭ كىما، داداڭ كىما؟ ئاناڭنى، داداڭنى بىلەمسەن گۇي؟ قانداق بولاپ ماڭا تېلېفون ئەپ قالدىڭ؟ دەيدىغان بىر گۇي يوق يا بۇنىڭ ئىچىدە. مەن خاپا بولمامدىم يەنە؟ نىيەدە ئاچچىقىم كەلدى مېنىڭ. خاپا بولغان يېرىم بار. بىر گۇي قوپۇپ، بولمىسا ئالالامدۇ تېلېفوننى كۈنلۈككە. كېچەر، كۈندۈز ئالىدۇ يا خىتاي. ئۈستىدە خىتاي بار ئانىڭ. بىز ئۆتكەندە بىر يەردىن بىر قوشنىمىز بار ئادەم. مۇنداق ئىشلىگىن بىزگە، خوتۇنۇمنى چىقىپ بەرسەڭ بولدى دەپتۇ. تېخى مانا 15-20 كۈن بولدى ئاڭلىغىنىمەن. ھە، ئېچىقىپ بەرگەن دېگەندىن كېيىن بىزگە ئاشۇ ئۇچۇر يەتكۈزگەن دەپتۇ ئەمدى. يەتكۈزە. مۇنداق خەۋەر بولسا يەتكۈزگەن دېگەندىن كېيىن، ئاي، مېنىڭ سۈرىتىمنى ئۈزۈپ ئېلىپ، مېنى خىتاينى ئەيىبلەۋاتقان، تاجاۋۇزچىلىق زۇلۇمنى ئەيىبلەۋاتقان نۇسخىنى ئېۋەتىپ بېرىپتۇ. ئۇيغۇر غالچى دەيمىش، ھە، ناھايىتى ياخشى بولدى دەپتۇ. يەنە 2 كۈندىن كېيىن تېلېفون قىلىپ، بىزنىڭ باشلىق تىلىدا، خىتاي تىللاپتۇ ئەنە. ئەي، بۇ بار نەرسە تۇرسا، بىزگە يوق نەرسىنى، كىشىلەر كۆرمىگەن مەخپىي نەرسىنى ئېۋەتمە، مۇشۇنى كىم زاڭلىغى دېگەن بۇ گوي دەپ تىللىدى مېنى. بۇنداق ئۇچۇرنى يوللىما بۇنىڭدىن كېيىن دەپتۇ، ئۇيغۇر غالچى. ما راست ئەمدى. ئۆتكەندە بىر قېرىندىشىمىز كېلىپ، باياتىن تېلېفون ئالدى دەيدۇ. ۋاي، مېنىڭ قېشىمغا چىقىپ، مەن بىر تېلېفون ئالسام، مەن بىر گەپ قىلسام نېمە بولاتتى دېدىم. ئەۋەت، بىر قېرىندىشىمىزغا تېلېفون ئېلىپ، ئىشلەمسە ماڭا پۇل تەكلىپ، پۇل بېرى، ئىشلەمسە دېمەپتۇ. بىز سەن ئىش تەكلىپ ئەتمەيمىز، پۇل لازىم بولسا، تۈركىيەنىڭ ئىقتىسادى چېكىنىپ كەتتى، يەر تەۋرەش بىلەن. پۇل قىيىنچىلىق بولۇۋاتىدۇ. پۇل ئەۋەتىپ بېرىلسە، سىلىنى ھېچقانداق تەكلىپ قىلمايمىز دەپتۇ. ھە؟ مەن دېدىم، قاتتىق ئىككى ئېغىز گەپ قىلساڭلار قىلالمايدۇ. ھەي، ئۇنداق بولسا بۇ مىللەت قانداق بولۇپ قۇتۇلىدۇ؟ ما خىتاينىڭ ھىيلىسىگە چۈشۈپ كېتىپ بارىدۇ. بۇ زۇلۇم قىلىۋاتسا، ئاچا سىڭلىمىزنى ھەممىسىنى دەپسەندە قىلىپ خورلاۋاتسا، يەنە تېلېفون ئېلىپ، تېلېفون ئالسا، ئۇرۇق تۇغقان بىلەن كۆرۈشتۈرۈپ قويىمەن. ئاناڭ بىلەن، ئاچاڭ بىلەن، ئۇرۇق تۇغقانلىرىڭ، بالاڭ بىلەن، ئەۋلادىڭ بىلەن كۆرۈشتۈرۈپ قوياي دېسە، شۇ كۆرۈشۈشكە قۇلۇلىدۇ يا ما مەخلۇقلار. ۋاي، سېنىڭ بىر قېتىملىق كۆرۈشۈشۈڭنىڭ ئىسلامىي قىممەت قارىشىڭ، خىتاي بىلەن بولغان مۇجادىلە، كۈرەش روھىڭنىڭ ھەممىسىنى يوق قىلىۋېتەمسەن، بىر قېتىم ئۇرۇق تۇغقانلىق ئاتا-ئاناڭ بىلەن كۆرۈشتۈرۈپ قويغاننىڭ بەدىلىگە ھەممىنى ساتامسەن، ئەي مەلئۇن! ئەي ۋىجدانسىز! ئەي ئەخلاقسىز! سەندە كىشىلىك دېگەن نەرسە بارمۇ يوقمۇ؟ ۋاي، بىر قېتىم كۆرۈشۈپ قويغانغا ھەممە نەرسەڭنى ساتامسەن گۇي! سەندە كىشىلىك، ئىنسانلىق، بىر ئۇيغۇرلۇق دېگەن نەرسە نېمە، نېمە قالدى ئەمدى؟ مەن نېمىشقا خاپا بولمايدىكەن بۇنىڭغا؟ بىز يۇقىرى دېگەندىكىدەك خىتاينىڭ بۇ كۈچى ئەمەس، قورقما ماڭا خىتايدىن. ۋاي، نېمە دەپ ئىمىن ئېيتتىڭ، نېمە دەپ تەشۋىق قىلىسەن، نېمە دەپ تەشۋىقاتنى ئاڭلايسەن، بۇ ئىمان ئىسلامنىڭ گېپىنى قاچان، نەدە، نېمىگە ئاڭلا، نېمىگە قىلىۋاتىدۇ شۇنچە بالا دەۋەت؟ تويدا قىلىۋاتىدۇ، مەسچىتتە قىلىۋاتىدۇ، ھەممە يەردە ھېچنېمە ئىشلىمەيدۇ يا ماگۇيلىغا. ھەممە نەرسە، ئاي، بىر قېتىملىق خىتاي تېلېفون ئېلىپ، ئاتا-ئاناڭ، ئۇرۇق تۇغقانلىرىڭ كۆرۈشتۈرۈپ قويسا، ھەممىنى تۈگىتىۋېتەمسەن؟ جەننەت، دوزاخنىڭ گەپلىرىنى كۈنلۈك مەسچىتتە، تويدا مۇشۇنى دەپ بېرىۋاتىدۇ، ھېچنېمە ئىشلىمەيدۇ ماگۇيلىغا. يەنە تېخى بىزنى گۇي دەيدۇ. سەن گۇيلارنى گۇي دېسەك تېخى يەڭگىلگە بۇ گۇي دېگەن تىل ئەمەسكۇ بۇ.